ڏهن جا 15,000. السلام عليڪم سائين. السلام السلام عليڪم. وعليڪم السلام. اري چڱو ٿيو جو تو پاڻ مون کي سلام ڪيو، نه ته مون کي سلام ڪرڻ جي عادت ئي ڪانهي ڪا. ها سائين، جڏهن توهان اسان جي آفيس ۾ ايندا آهيو نه، اتي به توهان کي ٻيا سلام ڪندا آهن سائين. اري ڇو نه سلام ڪندا، ڇو نه سلام ڪندا؟ آخرڪار مون محلي جو ڪائونسلر آهيان، ڪو گهٽ ٿورئي آهيان. ها سائين بلڪل، وڏائي ۽ تڪبر ته اوهان جو شان آ، ۽ ٻيو ته مسي مسي سڪي سڪي سڪڙيء کي پٽ ڄائو آ. ڪنهن کي پٽ ڄائو آ؟ اري ڪنهن کي پٽ ڄائو آ؟ اسان کي خبر ئي ڪانه پئي آ. توهان کي خبر رکڻ جي ضرورت ڪهڙي آ سائين، توهان ته هن محلي جا ڪائونسلر آهيو، ڪائونسلر. توهان جي اڳيان ته ملڪ جو صدر به تمام ننڍي ڳالهه آ. ملائي تڙ. الله اڪبر. ميان سلمان خان، بابا اسان جو هٿ ائين اٿئي ڄڻ شينهن جو چنبو. شينهن جو چنبو؟ مون کي ته هاٿيء جي لت لڳي. منهنجو مطلب اسان ٻليء جا ٻلونگڙا سائين ڇا ٿا ڪري سگهون؟ سائين ڳالهه ته ٻڌو. ٻڌاء. هي ٻيون سال محلي کي ٿي ويو آ. نه ڪو روڊ ٺهيو آ، نه ڪا نالي ٺهي آ. ٻڌو آ ته پئسا به منظور ٿي ويا آهن، پر ڪم ڇو نه ٿيو آ؟ اڙي توکي ڪنهن چيو آ ته ڪم ناهي ٿيو؟ سليمان خان، تون انڪروچمينٽ جو ماڻهو آن، تون تنهنجا فائل چيڪ ڪندو آن، تو ڪڏهن اسان جا فائل چيڪ ئي ناهن ڪيا. توکي اها خبر ئي ڪانهي ڪا، اهي ناليون به ٺهي ويون، اهي روڊ به ٺهي ويا، اهي روڊ اجڙي به ويا، اهي ناليون ڦاٽي به پيون، وري ان جي مرمت جي لاء ٻيا پئسا منظور به ڪرائي ڇڏيامانء. تون آهين ڪاٿي پٽ؟ سائين وڏو ڪم ٿا ڪيو، معنيٰ ايڏي محنت ٿا ڪيو، توهان کي سلام آ. فائلن ۾ ئي ڪم کي ڊاهي وري فائلن ۾ ئي ڪم کي ٺاهي ٿا ڇڏيو. وڏي محنت جو ڪم ٿا ڪيو سائين، پر ڳالهه ته ٻڌو، هي محلي ۾ ڏسو ڪيڏي اونداهي لڳي پئي آ. ها رات جو ڪو هڪ اڌ بلبڙو هڻايو ته ڪا چڱي ڳالهه ناهي. اڙي ڪري ڇا ٿو پيو؟ اڙي هي 400 بلب جن سڄي محلي لاء منظور ڪرايا اٿم، تون آهين ڪاٿي؟ ها پر اهو شريف شيخ دڪاندار آ نه. ها ها. اهو ٻڌائي پيو ته توهان جو جيڪو ڪائونسلر آ نه ڪائونسلر، اهو اڳلي هفتي 400 بلب کپائي ويو. هتي ڪاهي تارون. اڙي ڇا ٿو سمجهي اسان جي دليريء کي. سائين اها صفا ننڍي ڳالهه آ. توهان جي اڳيان اها صفا ننڍي ڳالهه آ. ملائي تاڙو. گسي پيو. سائين ڳالهه ٻڌو، اسان به سائين حرام کائڻ ۾ گهٽ ناهي ڪئي، پر توهان به اسان جا بابا آهيو. ها ها بابا آهيو، مطلب مائي باپ آهيو. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ منهنجي، اسان حرام ٿا کائون. ها اسان حرام ٿا کائون. هي جيڪي لکين رپيا اليڪشن تي خرچ ٿا ڪيون، اهو ڪير ڏيندو؟ تون ڏيندين؟ ها ٻڌاء مون کي جلدي ٻڌاء. نه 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 سائين مان ڪريان ۽ ڪيترو درد ۽ تڪليف آ توهان کي عوام انهن جي ئي ووٽن تي کٽي وري انهن جي ئي ٽيڪس جي پئسن تي موجون ٿا ڪيو. هاء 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 وڏو درد آ توهان کي. ۽ سائين مان به جيڪڏهن سرڪاري ملازم نه هجان ها نه ته سچي پڇو اليڪشن ۾ ضرور بيهان ها، پر مون سان هڪڙو مسئلو آ سائين، مون کي ووٽ وٺڻ جو ڏانء نٿو اچي. توهان ماڻهن کان ڪيئن آ ووٽ وٺو؟ اڙي سولو طريقو آ چريا. ها وڏي گاڏي هجي، ٻه چار واٺا کڻي سڌو وڃي در تي بيهه. وڃي هٿ ٻڌي چئيس مات جو نوڪر، مات جو خادم، اصلي ماتو توهان ته صفا ڪسجي ويندو. ڏند ٽيڙي تي جو ڀاڪر جو ٿي، اليڪشن واري ڏينهن آکي صبح روٽ ڄڻ ايندي. معنيٰ اوهان ۾ ترا ڪڍڻ صفا سولو ڪم آ. صفا سولو، صفا سولو. اڙي يار سٺي ڳالهه آهي. مان کي جيڪو آ سو هن پڙهيل لکيل هي جيڪي نه ويٺا آهن انهن مون کان ڏاڍو خطرو ٿو. وڏا ظالم آهن. بابا ظالم اصلي رڳو فيس بڪ کوليون بس سوشل ميڊيا تي هليا ٿا وڃن. ايترو ڏانء هجي نه چٽي هل نه منهنجي اڳيان. کٽي ڏيکارين مون کان ته خبر پئي نه. نه سائين انهن جي اها ئي مجبوري آ نه اليڪشن ۾ بيهندئي نه ڪنهن جي سامهون ٿيندئي. ڪڏهن بيهندا توهان جي سامهون سائين ڪڏهن بيهندا. ملائي تاڙو. چڱو هاڻي مان هلان ٿو پيو هٿ مان اٽي بيٺو.